قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. مروچی اگر ای ظلم غزہ توکا بیتی، اگر ای ظلم چچن و بوسنیای توکا بیتی، اگر ای ظلم کشمیر توکا بیتی، اگر ای ظلم حتی پنجابیانی پسانی سرا ہم بیتی، چہ ہر کنڈیا یک مفتی فتوا و یک واجہی واز و آواز چست بیتگت۔ اما پہ ای بے کس و بے وساں ہچ کسی فریاد چست نبیت۔ مئے واجہان، رئیس حزب جمعیت علماء پاکستان، مفتی اعظم پاکستان، علماء کبار پاکستان، من خطاب بہ شما گوشوں، منی عزیز و واجہان، مروچی اگر چہ کشمیرا، مروچی اگر چہ میانمارا یک گہاری پریات چست ببیت، شما آ توارا اشکنیت۔ اما مئے مات و گہارانی، مئے بلوچی مات و گہارانی آوازانی، مظلومیت آواز اشکنگ بارے شمئے گوشان کر انت۔ شما دنیای آ کنڈا اسرائیل ظلمانا گندیت، اما وتی پاد چیرا حجاج زمانہ، سفاک زمانہ، پاکستان پلیتین فوج ظلمانا شما نگندیت۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب.